Danustandrên Asetana bi fermî dest pê kirin. Di pêşiyê de tevlî hevîd navbera rejîm û rikbeliyê de derket. Abdulhekîm Başar ji Orient News re dibêje rejîm û nertiya PYD li Asetanayê dike. Eldar Xelîl eşkere dike ku eger pêşmergeyên roj derbasî roj ava bibin, dê şerekî bi rakojî rû bide. Ulham Ahmed ji Washington dibêje. Helwesta Amerîka bû Federaliya Bakurê Sûriyê erêniye. Artêşa Tirkiyê xaka Efrînê bin pêk dike û li Tirbesbiyê jî Artêşa Tirkiyê xalê niyepeke armanc dike. Dubare silav hêzên yekînên parastina gel yepege diyar kir, goşervanekî Amerîkî got navra fenwan de şer dikir li gundewarê Reqayê jiyana xwe ji dest da. Hêzên yekînên parastina gel yepege di daxuyaniyekê de diyar kir, goşervanê Amerîkî bi navê Paulo Todd got nav rafenwan de şerê Daişê li gundewarê Reqayê dikir li gundê Swêdiya biçûk di bazdehê vê heyvê de jiyana xwe ji dest da. Li Bakurê gundewarê Helebê lîwayên dijberiyê xalên hêzên Sûriya Demokratîk li bajarê Tir Rifet bi mûşek û çekên giran armanc kirin. Jêderên Xocehî ji gundewarê Helebê dana zanîn got heyama 24 demijmêrên burî de lîwayên dijberiyê bi mûşekên hewnê û çekên giran êrişî bajarê Tir Rifet yê di destê hêzên Sûriya Demokratîk de kirin û hejmarek xalên Hesedê armanc kirin. Û li gorî zanyariyan di encama vê êrişê de hejmarek şervanên di nav refên Hesedê de kuştî û birîndar bûn. Hêzên rejîma Sûriyê li Herêma Babêsê gundên din ji destê çekdarên Daişê derxistin. Hêzên rejîma Sûriyê pêşveçûna xwe ya ber bi Babê ve didomîne. Çavkaniyan ragihandin got li Herêma Babê hêzên rejîmê şevadin. Sê gundên din ji destê çekdarên Daişê derxistin. Gundên rejîmê bi dest xistin evin: Maran, Serc Saghîr û Serc Kebîr. Di heman demê de hat ragihandin got bi dehan çekdarên Daişê di topbarana Artêşa Tirk de li Bakurê Helebê hatin kuştin. Jêderekî ji nava Martala Feratê ragihand got di 48 demijmêrên burî de nêzî 65 çekdarên Daişê de encama topbarana Firokew topxaneya Artêşa Tirk bi ser xalên heman rêxistinê de li Bakurê Helebê nexasim li nêzî bajarê Babê hatin kuştin û hejmarek hedin jî birîndar bûn. Her wisa hin xalûbargehên wan jî hatin rûxandin. Li ser vê mijarê berê xwebûna Orfa û Jwêdê, rojnamevan Zara Misto bi mereyê Varbaş Birêz Zara dest pêke da rejîm roj bi roj bi ber Babê ve bi pêş dikeve. Gelo ev tê wateya çi? Dem baş silav û rîz bû te temaşevanan. Bi rastî piştî wek rejîmê Helebê dest xwe xist û mecal çêbû îro rêxistina dewleta îslamî Daiş mijûle bi şerê Mertala Ferat rel aliki ul aliki bizin Suriye Demokrat rel kere karake pejbeji iru fersendek mezzine ku vek rejima Suriye peşte vare khatara Daşe li ser rujelati halebe durxe aduziyan kanebe re khutke nazara babe u pepe asisyan kanebe fanizikî di bajaruk bajare dirhaf re beke kuzindest devleta islami da Daş ji alîkî din rejîm dixwaze li rojhilatî Helebê re bibire li Mertala Ferat û li Tirkiyê ku piştî wan ku bav dest xwe xist ku wana neçin wek qulbê bajarê Babê fecivêjî ew fersendeke îro jêra ku rejîm pêş de here heya niha gelek gund û bajarok dest xwe xist wek Meran, Serce, Şamir, Soran و ته و تا نو رژیم چې انیان به مرتال فرات را ونا کې د غازه و فرشنده موجود بینی رخصونه دولت اسلامی دا شیرو استقلال بکې او و هرمه د فخ بل بر زراد د ما بشدربونا رژیم د کنټرول کنا بازار بابه دا هیزن مرتال فرات او حسد جی له ګوندوري حلب شر هف د کنګلو افته و ته چاف جی بله یعنی او بخوا یعنی رژیم سوری غازه یعنی داعش جوه منطقه در کبه گر کو جیران خوا یعنی کو هیز سوری دیمقرات به و او هرما آرام به او دزانن یعنی هیرو دریا روسی را کانن بخته بکن
لسر سوريا ديمقراطي شرو بفشون شنابه او رجلاتي حلب تفضى آرام دبه و رجيم بفكرين نيزيكي خفصه هره نيزيكي دير حافره هره وحياني طبقه هره وحياني باجار عراقا او به يكي فكره و جالي خواب سوريا هيدا سوريا ديمقراطي بابه نا فكره يعني نا آرمان جوي بابه كننها او تفكرين انه باجار ممجه بباريزن و جالی خواب مثال فرات او نها آرمان جا خواه گو باجار بابه دست خواه بله برز زارا دنرین اتا داوی باجار بابه تکه به دست اکی دا چار آلی شردکن لسر وی باجاری گلو تخمین اتا داوی که به دست اکی دا یعنی لگور دایم ستاندری هاتین شکر نوار ترکیه و روسیه دا خویای و مرتال فراد باجار بابه به لین نیزی که حلب نابه رژیم هاد غازه قلبه یعنی باشوری بابه به دست خواهد تنه او هرما دست مرتال فراد تا دمینه او اوی آرمان جا که مزند بیکینه نسبتی ترکیه و مرتال فراد یعنی نهیشتن یعنی او آرمان جا سوریه دیمقراط یعنی پکه باجار کوبن و عفرین بگین هف اف جی آرمان جا گل که گرینگ جبو نسبتی ترکیه و مرتال فراد بله برای زرادنا وی شر و توباران دجوار ده گل بابه و در دور حلب ده قومه گلو روشا پنابران پنابر دوی دمی دهاتنا پاشگوه کرن روشاوان چاوایا؟ براستی خلق پریشانه یعنی کشبری بردوامه روش نباشه زوستانه هر کشت نه پیدا کرن بهابونا وقت وقود و مازوت هیا یعنی خب جیان خلقه جیان تراجیدیه براستی یعنی از بوی بلکه نها وقت باجاری ممجه یا مثلا از باجاری جراب روشه لور استقرار هیا لأز در دور بابه وقت قبیسین و بزاع و باجار بابه و کسی سیدیل تیدا جیان اوان نباشش بر ریخصون دولت اسلامی داعشره ناده خلق جندر باجار بابه در کفه او شخارا کردن مرتال او کسی الوا دورنا روشوان گل لکی نباشه بله زارا مستو روزنامه‌بان جور فا گلک سپاس بودم و بشداریتا لقامش لو هاتا راگهندن گل در دورا باجارو که تل حمیس پینج سویلان جبر تقینا دماینان شهید کتن لگوری زانیاریان دوه لباجارو که تل حمیس گو دکوا باشوری قامش لو دا پینج ولاتین سویل دناوان دا زارو که ده تقینا دماینان دا جبر ماهین ریخصنا دا شهید کتن و هاتا زانین گو او قربانیج مالباته که بون و کسین گو جبر وان تقینا بریندار بون بو نخوشخانه حکمه باجار قامش لو هاتن و گوهستن ارتش ترکیه دوه دیسا در باسی خاک روج اوای کردستان اجالی حرم عفرین بو دز دانی سر زوین ولاتیان جدر کی جاره معفرین دیار کر گو دوه لشکرین ارتش ترکیه به 300 متری در باسی گوند کردوی گریدای نافچیا بلبلی بون او دست به کلاندن دیوار کی سینوری کرن هر وها گفل نشتجیان کرن اگر نیزی کی زوین خوب بن دی راستی گلا باران بن لورا نشتجیان دو جمالو ملکین خبردان لی تربسپی جهات راگهندن گو ارتش ترکیه تفگر اخوال سر سینور حرم زیده تر دکه و ده هیاما 24 ده مجمیرین بوریده هجمارک خالی نیه پگو مال نولاتیان به گلیان آرمانج کرن و سینور تا 30 متری با آرمانج آوه کرنا دیوارکی درباز کرن لی سر درجاهی سینور دناورا باکر و روجاوای کردستان ده دست وردان و بمپیکرن ان ارتشا ترکیه در مافه آخا روجاوا ده دومن نه به تایبتی لی هرم ان جزیره و افرینه که روجانه لشکرین ترک تاوی تانک و آلاوین آوا کرنه لی گلک دوران سینور در بازدکن به آرمان جا آوا کرنا دیواره و به بحانه یا وی پروژه هزین ترکیه دستاتینن سر زوین ولاتیان جی لهره من سینوری ام بسر باجارو که تربس بیه و جیدرین خوجهی را گهاندن کو ارتشا ترکیه سینور تا سی مترویان لنیزی گنده کل هسناکی درباز کرده او گله بسر مال نشتجین گند و برده نشتجین تربس بیه دی بیجنه کو با آوائه کی روجانه ترکی سینور بم پیدکه او ارتشا ترکیه جی بریادمه که و تفگر آخوال سر سینور زیده تردکه او گله انجی برددن سویلان لهره من سینوریه
جه آلی یکیدن و او جه بلی و دست وردانه. آرتشا ترکیه مالین ولاتیان او خالین یکینه این پارستناگل یه پگیجی لحرم تو باراندکه. او تانها گلک سویلن حرم جه بروان کریاران بونه قربانیه. او ولاتی هردم جه برتر ساوان ایریشان. نکار نزی مال او زوین خواهین لنزی سینور ببن. درباره روش میدانی لسوری حتی را گهندن گو چاره کدن لباجر درازوری شرد نبرا رژیم و چکدارن داعشه دا درکت حالی جدرین خوجه هیج باجر درازوری دیار کرن گول نافچه ها بانوراما پفچون دنبرا هیزن رژیم و چکدارن رخصنا داعشه درودن و دانجام ده چکداران همان نافچه کنترول کرن همان جدران گوتن گفروکین روسیج آلی خوبا تاخن عمال العردی و باجر محسنجی لروجلاتی گندوار درازوری تو باران کرن او به صدام وان ایریشان هجمارک جست ویلان بریندار بون. لباجار درعای حتا زنین گو هیزین رژیم با آوشتوگا گران تا خین درع البلد دانه برتوپن. چالکوانان جه باجار درعای دانه زنین گو هیزین رژیم با آوشتوگا گران. اوهین ولاتیان لتا خین درع البلد آرمانش کرن. و الورجی هجمارک جست ویلان بریندار بون. در همان دمیده چالکوانان آماجه کرن گفروکین رژیم باجار تفس و باجارو که یا دو دیجی لگندوار درعای توباران کرن و زیان مزن گهاندن مال و سمیان ولاتی بس اهم نقطة شکیت لگندوار باجار حمایجی فروکین رژیم به برمیل تقینر هجمارک جه باجار و باجارو کن آرمانج کرن لوه باره جه درین میدانی جه با کوری گندوار حمای را گهاندن گو فروکین رژیم به برمیل تقینر مالین سویلان لباجار و باجارو کن کفرزیتا العطشان اولا تامن تو باران کرن هر وسا جه دران اشکره کرن گو برین رکبریج آلی خوفا و وکی برسوه که لسر ایریشین رژیم بالا فرخانه حمای لشکری بموشکن گراد آرمانج کرن سروکی حرم کردستان مسعود برزانی هجمار داویه شهید و بریندارن شر داعشی اشکره کرد. سروک برزانی جه روزنامه عربی شرق الاوسط را گوتیه. گوش دست بیکا شر داعشی دا حتی انها 1668 پیشمرگه شهید بونه و 9725 پیشمرگه جی بریندار بونه. برزانی هر روسا گوتیه. زیده تری 15000 چکدارن داعشی دا شر پیشمرگه دا حتنه کشتن. سروکی حرم کردستان دایا خویانی کرن گو پشتوانی آسیمانی هیزن هفت پیمان باش بویا لبقاسی گو دهات خواستن چک بو پیشمرگا نهات شاندن. لباجار ارمیه کردستان رو جلات ها تاراگاندن گو کردکی دن ده گردیگاه ارمیه ده هات بدار وکرن. لگوری زانه آریان رژیم ایرانی ولاتی کرد عثمان قیطاسی گوژ خلق باجار بوکانیا به توانا کشتنا نشقازیفا لگرتیگه باجار ارمیه بدار بکرن هر وحا تراغندن گو ولاتی که آزاری جی ده همان گرتیگه دا ده همان توانی دا حتا بدار بکرن گنده رحی که یک جه گندین کفنن لدردورا باجار دربیسیه یا گو تمنی گند گهیجا صد سالی هروسا مالباتین گنده رحی که تین زانین گو او جیلکی تنینه لحریم جزیری گل گند نافدار بکنبون خواهنه یک جوان گند نافدار گند رحی که یه گو 10 کلومتران دکبروش آوای باجار دربیسیه او تمنی وی دگهیجا صد سالی ده همان دمیده خالک بالکیش درباری همان گندی اوه گو همو مالبات این گند جئیلا اومریانه و لسر دستی کسایت کی خریستیانی حاتیه آوا کرن هات المسلم ساکی فلاح المسلم مان جی مسلم ام هات رحیقه بون فلاح بون جنان تقریبا ده یازده سالا ام فلاحی بون پیشتیوی استیلاهات عرض حکومت استیلاه کرجوانستن استحقاق خفرود مشکل رح حیصد و شیز دول مکری به پری خو مکری و عملی ما نجوی چه حق آنا تبلی بجگمونا وی گوندی لی گلک جهن کبن لی هنه و یک جوان جهان اوه بیرا آوی یا گول سر دستی فرنسیان هاتی آوا کرن جا آلیه کی دنوه و لسر روشا جیانا نشتجیان گونده رحی که تکلی آوان یا تایبت بچاندینی هیه
هر وستا پشگری آوان لسر خودی کرنا لاوران و کرین و فروتنا وانه. گنده کی بوهاری خوش عالم تین به ودانی الوروت کین جی سیران آیه خوش گنده بچوک مالواتک تنه یه مالواتکی سه چار مال پیج مال یک مال جیانا خودر بازده که وک هر کسی در دوره ما یعنی حیاتا وان لسر زیراعته یه لسر حیوانایی نافدار به فستقی خواه به تریه خواه بره تریه هبو او تری جی چون و او خیر جی چون ولاتیین گند ریحی که دبیجن گو تبلی جیانا زحمت یا گولو گند و باجاروکین هریما جزیر رودایه لی او هول ددین گولو گند خواه بمینن و تجاری کوچبری در ویوی نابن در راپورامیا داویدا گلگ پنابرین گونها گهانا آلمانیای گازلین خواه جبر درنگیا هیمانیا روشاوان و بدسخصنا مافین ماینه لی توایاوان پنابران زحمتین گران ندیتنه حسین داود پنابرکی کرد سوریه کونه و خودی چیروگا که تایبتا نوچگان ما مکسیم عیسی سردانوی کر و راپور جمر آمده کریم مینا گلک پنابران حسین داود ده سال 1995 ده دو زمافه پنابری الالمانیا یکر لده سلاداری آلمان پنابری آوی نپجراندن و بری ویدان سوریه لبال فرگه ها شامه یکسر هات گرتن و لگلک گرتیگهان راستی آزاری و لیدان هات و دوره هشت ماهان دو حجره تکانده ده زندان سیدنایه ده بورانده حیاکو بزخطا هن ریخستن مافین مروفان بالیوز آلمان سردان آوی کر و اوجار یکی بو که دیپلوماتکی اوروپی در باسی زندان رژیم دبه. بشار الاسد سال 2001 هات فرنسا و صحافی و منظمات قاغتک دانی گو ال انسانی هانی و گریه سوری اف ناشطه کی هانه و کال کویه اون دایی و حتی جریدا قدس العربی نیفیسان دو بو از ویش اغید حبسی دو بو بشتی از درکتن اهلی مش مرگوتن گو جریدا قدس العربی سرطا نیفیسان دو انو تو اون دایی تمیری حتی معزاجی چیکری شبو تا پیشتی که حسین جی زندان درکت دیسا چالاکی انخواه وکه کسکی سربخواه لقام شلویه بردوام کرن هیزین صالح گریه اسد بلای خواه جوی وند کرن جی بروی جی جاره کدن بری خدا آلمانیایی آنچون قاضی هات در کجدر و تچاوای تباشه از ام آسف ام کل که تعدم التکر بس تشمر سر حبسیت تنی بشتغل و ما اقامه دایید یعنی احمد تشت یعنی بس تشمر سر حبسیت بشتغل ام از نه ساعتا بشتغل سر حبسیت تعذیبی تفی زیانا کج آلمانیای گهاب و حسین دواب و نه مهان راوسته حیاکو مافه پنابریه ورگره. حسین ناخوزه کو اف بیر ور سر کسکی و هن شیرتان لپنابری نو دکه. اندیماج ببینش مجتمع آلمانی را یعنی و عالم گلک بری وان یعنی بری ده ساله عالم پین ساله و ده ساله تهایمیت مانن یعنی گلکی زحمتی تیدن دوی آنا یعنی از بینم یعنی سهل شوار محکی دمه سی مادمین و اقامات دیدن وان و جیوان خوش و حمل مجالات شوار لکری یعنی نوک بری و سیویم گلکی برای احترام قانون آلمان بکرم تیزانین که گلک پنابرین کردن سوریه یین که ده سال نوتی ده هاتبون آلمانیایی بسالان بی کاغد کامپان دمانه و زیانا وی یکی گهای حیا بزاروک نوانجی لوره روشا آن حیا پنابران به گلکی جبری پاشتره افچی رو که نمونه کبالکیشه که دردو ایشن پنابریه زلال دکه وکه نیشانه که جب پنابرین نوره که پیشتی تنگاسیه ریفه دبن مکسیم ایسا اورینت نیوز براونشوایگ تشت مایی دوباره کردن سر نوچهان دانو ساندرین اساتانا بفرمی دست بکرن او دی دست بکه دا تولی حوید نابرا رژیم و رکبری دا درکت عبدالحکیم باشاش دی اورینت نیوز رد بجا رژیم نون ارتیا پی دل اساتانا ایدگا الدار خلیل اشکره دکا گو اگر پیشمرگین روش در باسی روش آوا ببن دی شرکی براکوژی رو بده و الهام احمد جو واشنطن دبیجا هلوست امریکی بو فدرالیا با کره سوریه ارینیا
ارتش ترکیه خاک عفرین بن پیزکا و تئول تربس پیجی ارتش ترکیه خالن یپگا ارمارزکا بولتنا مال غرب داویات دم باشه.